من نظيره التقليدي. وهذه الجهود وإن كانت جهودا ضئيلة وشبه فردية ومتناثرة ومبعثرة هنا وهناك دون جامع لها ومنظم، إلا أنها بداية، وربما بداية جيدة، وهكذا الحال في جميع البدايات. والمهم هو أن نبدأ، وأما النتائج فعلى رب العزة جل وعلا. فالشريعة الإسلامية تأمرنا بالعمل، وأن ندعم آلات الأمور إلى الله سبحانه وتعالى. وهذا ظاهر جدا في دعوة الأنبياء والرسل عليهم الصلاة والسلام، الذين استمروا في الدعوة إلى الله رغم الصعاب ورغم قلة الأتباع لأعوام طويلة، كما هي الحال على سبيل المثال في دعوة نوح عليه الصلاة والسلام لمدة 950 سنة في الدعوة إلى الله، ومع ذلك لم يؤمن به إلا القليل. ومن المبشرات في هذا المجال هو نموذج التكافل من خلال الوقت المعمول به في باكستان، إذ هو من نتاج الفكر الإسلامي 100%، وهذا مما يحمد للاجتهاد الفقهي الباكستاني، ويسجل في رصيد إنجازاته التي يقدمها للأمة الإسلامية. فهنيئا لكم هذا الإنتاج المتميز. وهناك أيضا من قدم أساسات أخرى للتكافل، ففي أندونيسيا سمعت بنموذج التكافل على أساس الجعالة، وهناك أوراق بحثية قدمت في بيان ذلك. وتمت أيضا دراسة نموذج آخر هو نموذج التكافل على أساس الوديعة في أكاديمية إسرا في ماليزيا. كما أنه مما أثلج صدري وأراح بالي ما رأيته في شركة باك قطر، وهو أمر لم أره إلا في القليل من الشركات التكافل في العالم، وأعني بذلك وجود جهاز شرعي متكامل للرقابة وتقديم الاستشارات الشرعية في مختلف أعمال وأنشطة الشركة، فضلا عن إيمان العاملين فيها بالتكافل وإدراكهم للتحديات التي يمر بها. إن غالب الشركات التكافلية التي زرتها لا يوجد فيها نظير هذا الجهاز الشرعي، ما عدا شركة واحدة في ماليزيا هي شركة تكافل إخلاص التي استفدت منها كثيرا، ووجدت عندها من رحابة الصدر وسعة البال ما وجدته لدى الإخوة في باك قطر. शेख ने एक तरफ तो मुश्किलात की तरफ इशारा किया, लेकिन उन्होंने ये फरमाया कि जिद्दोजहद जारी रहनी चाहिए। और अल्हम्दुलिल्लाह बहुत सारी जगहों पर जिद्दोजहद हो रही है। और उन्होंने कई मिसालें भी बताई इसकी कि इंडोनेशिया के अंदर भी उन्होंने ये देखा कि वहाँ पर एक कुछ नया तर्ज इख्तियार किया गया है, और जो आला की बुनियाद पर वहाँ पर जो है तकाफुल को उस्तुवार किया गया है। जो आला ये एक शरी अक़्द है, शरिया नॉमिनेटेड कॉन्ट्रैक्ट है। इसी तरीके से मलेशिया में कहीं वदियत की बुनियाद पर, यह भी एक शरिया नॉमिनेटेड कॉन्ट्रैक्ट है, इसकी बुनियाद पर जो है वो काम किया गया है। और अल्हम्दुलिल्लाह पाकिस्तान के अंदर वक्फ को इस्तेमाल किया गया है। तो ऐसी मिसालें देकर वो ये बताना चाहते हैं कि शरीयत के अंदर अल्हम्दुलिल्लाह तालीमात मौजूद हैं, और उसी के अंदर गौर व फिक्र करके मुतबादिल जो है वो मिल सकता है। और अल्फाज और सिर्फ चंद चीज़ें तब्दील करके उसको इस्लामी करार देना ये हमारे लिए मुनासिब नहीं है। और कोई भी कोशिश हो वो इब्तिदा में मुख्तसर ही होती है, और अल्लाह सुब्हानहू व तआला हमसे यही चाहते हैं कि जो हमसे हो सकता है और जो हम कर सकते हैं, हमारी इस्तिताअत में है, वो हमें करना चाहिए। जैसे असबाब और हालात हमें मुहैया हैं उसके मुताबिक काम करना चाहिए। हज़रत नूह अलैहिस्सलाम 950 साल मेहनत फरमाई, लेकिन बहुत ही थोड़े से लोग मुसलमान हुए। इसका ये मतलब नहीं है कि उनकी मेहनत जो है वो रायगा गई, बल्कि उन्होंने भरपूर मेहनत की। और बंदा इसी का मुकल्लफ है कि जैसे हालात और असबाब हों उसके अंदर कोशिश करनी चाहिए। तो हमारी भी यही कोशिश होनी चाहिए कि हम चीज़ों को बेहतर से बेहतर की तरफ ले जाएं।
اور انہوں نے اس پر بہت خوشی کا اظہار کیا کہ پاکستان کے اندر ماشاءاللہ وقف کی بنیاد کے اوپر تکافل کو قائم کیا گیا ہے. وقف یہ شرعی مزاج کے اعتبار سے بھی اس قسم کے کاموں کے لیے بہت مناسب ہے. اور پھر انہوں نے یہاں پر انڈونیشیا کی بھی اور میں نے عرض کیا کہ ملیشیا کی بھی کچھ مثال دی تھی. اور اسی طریقے سے یہ فرمایا کہ پاک قطر کے اندر انہوں نے ماشاءاللہ جس طریقے سے کام دیکھا اور مینجمنٹ کی بھی انہوں نے تعریف کی کہ ان کی بھی ماشاءاللہ بہت محنت ہے اور بہت سارے چیلنجز کو وہ قبول کرتے ہیں. اور وہاں جس طریقے سے شریعہ ڈپارٹمنٹ کام کر رہا ہے اور وہاں کمپلائنس کے اوپر شریعہ کمپلائنس کے اوپر جس طریقے سے توجہ ہے, انہوں نے کہا ایسا مجھے بہت کم دیکھنے کو ملا ہے. انہوں نے ملیشیا کی ایک کمپنی اخلاص کا بھی ذکر کیا اور اس کی بھی تعریف کی اور یہ فرمایا کہ لیکن ماشاءاللہ یہاں پر اس سے بہت زیادہ چیزیں مجھے دیکھنے کو